آ ڳئے وے؟ ہاں، آ ڳئے، بارش ہے۔ سویر دا آندا آندا، اے 12، 12:30 تھیندے پئن۔ اللہ دی نیک بارش آ جو تاں کم کریندا کھڑا۔ ہاں، بارش اڄ ساݙے کولوں بارش ہے تے یعنی کہ چنڳی چنڳی بارش آ ڳئی ہے۔ اڄ اساں سبزی کوں پاݨی کائنی سلایا تے ٹماٹر وغیرہ سب کجھ لڳے پئن، لڳ ڳئے۔ اللہ تعالیٰ کنے دعا ماں خیر دی بارش ݙیوے، خیر دی۔ اے بارش ہے جیڑھی نا، موسم صحیح کائنی ہوں بارش دا۔ کیوں پکا۔ اڄ ساݙے کولوں ٻہوں زیادہ بارش ہے پئی، سویر دی چلی ہے بارش، اڄاں تک چلدی کھڑی ہے تے ہے ہلکی ہلکی۔ میکوں تاں بھل ڳئے، میں تاں سلام ہی نہیں ولایا۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں دعا منگو، اللہ تعالیٰ بدل کوں کڈھے، خیر دا آوے، اللہ دی مہر ہے۔ برا بدل نہ آوے، کیوں فصل پکے فصل۔ ہاں، موسم ہے تاں ہݨ فصل پک ڳئن تے بارشاں ہی شروع تھی ڳئن۔ بھاویں انسان ہے، بس اللہ معاف کرے۔ ٻہوں شادیاں دی محنت ہوندی ہے۔ وݙی محنت ہے دنیا۔ او آخر محنت کریندن تاں محنت چیندے وی ہن۔ اللہ تعالیٰ کنے دعا منگو، اللہ تعالیٰ خیر مرحب قسمت کرے مسلمان دی۔ جی ہاں۔ ڳالھ کریندے پئے اتھاں بھائی اتھاں۔ فصل دی ڳالھ کریندے پئے سے، واقعی انہاں دیاں ٻہوں ساریاں یعنی کہ محنتاں تھیاں پیاں راہندیاں تے بارشاں شروع ہوندن تے موسم ہی اینجھا ہوندے تاں نناویں شروع تھی ویندن۔ اللہ معاف کرے۔ اللہ توں خدا کنے بچاؤ، خدا بچاوے نناویں دی ذات کنے۔ ہر پکھی ہے، کیڑی ہے، پتنگا ہے، انسان ہے، ݙیہدا تے فصل توں کھڑے اللہ دی نیک۔ فصل ہک لڳا ونڄے تے بس کیا، ہک سال آیا، ککھ نہ بچا، دنیا رڑھ ڳئی ہئی۔ حقیقت ہے۔ اللہ تعالیٰ کنے دعا منگو، دعا منگو، اللہ تعالیٰ خیر دا ݙیوے۔ ہر مسلمان دی خیر، ہر مسلمان دے ٻچے دی خیر۔ اساں تاں اپݨے پیارے واسطے جیڑھے میرے بھیݨ بھرا ویڈیو ݙیہدے ٻیٹھن، اساں ضرور دعا منگسوں۔ اللہ پاک، ساݙی تاں زمین ہے کانا، تے لیکن جنہیں دی وی ہے، جنہیں دے فصلاں ہن، جو وی ہے، انہیں کوں اللہ پاک، اللہ پاک، اللہ پاک دریہہ ݙیوے، اللہ تعالیٰ برکت پاوے۔ برکت۔ جیڑھا انہیں دی چیزاں رلیاں کھڑیاں ہن، راڑے یا گندم، کشے وی ہے، جو وی ہے، انہیں دی برکت پاوے اللہ پاک، انہیں کوں مصیبت کولوں بچاوے۔ محنتاں تھیاں کھڑیاں، محنتاں تھیاں کھڑیاں۔ چلو ساݙی کائے نہیں، خدا تعالیٰ ٻنہیں دی ہک کر کے کھا تے گھندے ہیں اللہ دی نیک۔ محنتاں کریندے ہیں، رڑھ کپیندے ہیں، ایہو کریندے ہیں، اپݨا حق۔ ݙیہدے پئے وے، او میں کپڑے ݙے سٹین۔ میکوں ٹائم نہیں ملیا، میں اپݨی اچ اے کر، او کر، فلان کر، کلی جݨی تھی ویندی آں گھر اچ، ٻالیں دی کر۔ ٹائم نہیں ملیا، میں کپڑے نہیں لہائے۔ او دے کپڑے پس ڳئن میرے سارے۔ ݙیکھو، ایݙے ݙیکھو۔ بارش چلدی کھڑی ہے، میرا فون ہی پسدا ویندے، ایݙے ݙیکھو۔ اے بس اللہ پاک خیر کرے، کرم کرے۔ بارش تاں اونویں رحمت ہوندی ہے تے آوے صحیح، لیکن نقصان نہ تھیوے، خیر دی آوے۔ خیر دی آوے، خیر دی آوے۔ باقی کہیں دا نقصان تھیوݨ اچ ساکوں خوشی نہیں تھیندی، ہتھوں ساکوں ݙکھ لڳدے ایں ڳالھ دا۔ اللہ دی نیک کشے حاصل تھیسی تاں ہر مسلمان جو کریسی۔ کشے مر ڳل ونڄے تاں پچھے کیا تھیوݨے؟ اچھا، ہݨ اٹھی تے کوئی چاہ پکا ݙیواں؟ بھلا میں چاول گھن آئے، چاول پکینی آں۔ اڄ اساں پکیندے پئے سے چاول، مٹر، آلو۔ تے چاول ٻال کے چاول کھاسوں، اڄ اساں چاول پکیندے پئے ہیں۔ ساݙی ویڈیو دے نال رہسو۔ تے میری ہک پیغام میں ݙینی آں اپݨے ویورز کوں۔ تے میں ݙیہدی کھڑی آں اڄ کل ساݙے ذرا نا لائک گھٹ آندن، ویوز ہی گھٹ آندے پئن، لائک he گھٹ آندے پئن۔ تو پلیز ذرا نا تساں ساݙی ویڈیو کوں ضرور ݙٹھا کرو تے لائک کرݨ نہ بھلیا کرو، لائک ضرور کیتا کرو ساݙی ویڈیو کوں۔ تے میں ݙیہدی ویڈیو کمنٹس اچ اگر جیڑھے لے لائک کیتا کرو، کمنٹس ضرور کیتا کرو۔ جیڑھے لے مووی ݙٹھی کرو میری، اوں لے کمنٹس ضرور کیتا کرو۔ تے کمنٹس اچ کجھ نہ کجھ ضرور لکھیا کرو۔ تے تہاکوں کمنٹس دے جواب ہی جلدی ݙیساں۔ انشاءاللہ ٻہوں جلد ݙیساں۔ لیکن تھوڑی ہک ٹینشن ایں ہے، تہاݙے ہک جیڑھے میسج ہوندن تساں لکھدے وے انگلش اچ، تے میں انگلش پڑھی ہوئی ہاں کائنا، تے میکوں کوئی بندہ ڳولݨا پوندے، کوئی پڑھا کے ول میکوں ریپلائی کرݨا پوندے تہاݙے اڳوں۔ تے مہربانی کیتی کرو تے تساں جیڑھا کمنٹس میسج کیتا کرو، اردو اچ لکھیا کرو۔ اے فیضو دی چاہ پکدی کھڑی ہے، اے فیضو اتھاں ٻیٹھے، ہݨ انتظار ہے بھئی پکے تے کھاواں، پکے تے کھاواں۔ پکے تے کھاواں، پیواں، کھاواں نا۔ پیواں۔ ہاں، پیواں۔ میں کوئی بھل ڳئی ہے سچے۔ کوئی بھرا دا کمنٹس آیا پئے تے کمنٹس میں پڑھیے، اوندا اردو وچ لکھیا ہویا ہئی تے انہیں آکھیے بھئی جیڑھا نا تساں جیڑھا نا ویڈیو وچ گانا لیندے وے۔ تے اوندی ڳالھ صحیح ہے، اوندا شکریہ، مہربانی، میں اوندی ٻہوں شکر گزار ہاں کہ انہیں میکوں آگاہ کیتے، میکوں ایں ڳالھ دا پتہ کائے نہیں۔ یوٹیوب چینل تے میں اوہ پہلی واری کم جو کیتے، میکوں پتہ کائے نہیں ایں ڳالھ دا۔ تے میں گانا وغیرہ اساں نہیں چلایا۔ تے اساں جتھاں ویڈیو بݨائی ہے تے اتھائیں گانا چلدا پیا ہئی۔ شاید او ریکارڈ تھی ڳئے تے ساکوں ایں ڳالھ دا پتہ نہیں لڳا۔ ہݨ اندازہ تھی ڳئے، آئندہ واسطے احتیاط کریسوں اساں۔ تساں ساکوں ݙسیے، مہربانی، شکریہ، thank you. جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو۔ تے جیڑھے ساݙے بھیݨیں بھرا نویں ہن، کوئی میرا یوٹیوب چینل ݙیہدے ٻیٹھن، تے انہیں دے اڳوں گزارش ہے کہ جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کرن چا، تے گھنٹی والے بٹن کوں شاپر اچ پا کے گھر چاتی ونڄن۔ میاں میرا ٹھیک ہی وے، طبیعت صحت سب ٹھیک ہے؟ اے میرا فیضو ٻیٹھے تھیا، میں نہیں پیندی یار۔ نہ۔ میں اپݨے ویوریں کوں کتی واری آکھے جو میری ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو، میری ویڈیو کوں لائک ضرور کیتا کرو۔ لائک گھٹ ہوندن تے ہݨ ذری میں ݙیہدی کھڑی ہاں تاں سارے جیڑھا نا اے ویوز ہی گھٹ آندے پن۔ پتہ نہیں ساݙے ویوز، ساݙی ویڈیو پسند نہیں آندی کہیں کوں، کوئی مسئلہ ہے ضرور۔ اگر کوئی مسئلہ ہووے تاں میرے ویورز تساں میکوں کمنٹ سے ضرور ݙسیا کرو۔ اگر کوئی مسئلہ ہووے یا ساݙی ویڈیو پسند نہ آندی پئی ہووے یا کوئی مسئلہ مسائل ہووے، ضرور ݙسیا کرو ساکوں۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ پاک، خوش رہو، آباد رہو۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔